اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی بہت پیارا، بڑا کمال ہوسی۔ اج انشاءاللہ اپنے علاقے گراں وچ، اپنے گراں نا جڑا نزدیکی علاقہ لگنا، اس نی ویڈیو دساں تساں کی۔ پھر جناب اڈا لانچ نی، پھر بھٹو پارک، آصفہ بھٹو پارک نی جڑا واکنگ ٹریک ہے، اس نی بھی، آصفہ بھٹو پارک نی بھی۔ تے اپنے علاقے نی بھی انشاءاللہ دساں۔ آؤ پھر چلنے آں جناب، ساریاں ویڈیو تساں کی بنائی کے دسنے آں۔ پانی نی صورت حال اجے خطرناک کونی، لیکن اے کہ اگلے چند دناں چ ہو سکنا خطرہ ہویا، تے آؤ پھر چلنے آں۔ لو جناب، اے جناب تے ساڑے گھراں نے مغرب والے پاسے ڈیم ویو ہے جی، بالکل پانی گٹا گٹ فل ہویا، فلو فل۔ شاید 2 فٹ باقی ہے تے پتہ نہیں، لیکن اتھے اندازہ نہیں لگی سکنا، کیونکہ پرانا نشان بوتیاں نا۔ اے شاید آلی گل ہے، اتھے ایک 2 فٹ رہ گیا جی صرف۔ پانی جناب بالکل ہی فلو فل سمندر ہی بنیا جی جناب، جنگل بیابان۔ تے جناب پانی نا اندازہ کونی۔ لو جی، اے پانی جناب فلو فل ہویا۔ اے مچھوے اپر چڑھی گئے، ویڈیو بنانے آں جی۔ اے کشتہ شکاریاں نا۔ تے جناب پانی نا دیکھ لو جی، ہر پاسے کوئی مچھی تے پونے نی جگہ کونی، اتھے بہنے کھلنے نی جگہ کونی۔ اگر کنڈی لاؤ تاں وچ بوٹی ہے، کوئی مچھی نا شکار اس پاسے کونی ہونا۔ ادھر جڑا پہلاں سابقہ کوئی ویڈیو جڑیاں بنائیاں نے، اس سائیڈ پر، پلوٹ آلے پاسے، کلکوٹھے آلے پاسے، ادھر شکار ہے، لیکن ادھر نہ ہونے نے برابر بالکل کونی نا۔ ادھر ہو ہی نہیں سکنا، کیونکہ اے جناب نہ اتھے بہنے نی جگہ تے نہ اتھے کھلنے نی جگہ، کیونکہ اے بوٹی ہے، بوٹی کوئی جڑی ہے کنڈی پھسی جانی ہے، ڈور اس نے وچ پھس جانی ہے۔ لہذا جناب دیکھ لو، نظارہ کرو، کیا بات ہے جی۔ اے منگلا ڈیم نی پوزیشن، اے منگلا ڈیم نی پوزیشن ہے جی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ واہ، مچھی ضرور ہے، مچھی اے جالاں آلے ذرا لانے، لیکن مچھی ہے صحیح ہے، لیکن ایک طریقہ ہے، شکار مچھوے پہ جائے، مچھوے بھی کہ او اگے جائے، مچھوا اتھے چھوڑا کھلائی تھلے، اس نے مطلب لنگر سٹی گیا، تے جناب اتھے آرام نال بہی، لیکن بہن نہیں ہونا، دھپ ہے، بہت زیادہ دھپ ہے، سورج تپش ہے، تے دندے شکار نہیں ہو سکنا اس جگہ تکی گنو۔ بالکل یہ گھاہ، سرونٹ، اس طرح نیاں چیزاں کہ شکار ہونا بہت مشکل ہے۔ لہذا جناب، اے منگلا ڈیم اجے نی اپڈیٹ ہے، انشاءاللہ اس تو مزید بھی ویڈیو ٹوٹے بھرساں، مزید کلپ بھی جناب تہاڈے پیش کرساں۔ جناب جڑے میرے رستے وچ جڑا کوئی گھر اتھے اس سائیڈ پر بھی جڑا نا ہے، تے او بھی لاساں، او بھی دساں تساں کی۔ فی الحال اس پاسے نی بڑی خواہش سی بھی آپساں کہ ساڑا اپنا اے جڑا نا اے ایریا سی، اتھے کدے زمانے اساں اتھوں پانی بھری کے کھنے ہونے ساں اس ایریے چ۔ اے ساڑے گھراں نال بالکل نزدیک لگنا، بس اے چند قدم جناب اتھے آ جاؤ تے جناب، اے جناب۔ تے فی الحال جناب دیکھ لو پوزیشن، فلو فل ہے جی، بالکل فل۔ تقریباً شاید اے جتھے میں تیر نا نشان لایا، اتھے شاید اچھا 2 فٹ رہی گیا جی صرف۔ او بھی ہو سکنا اے راتی چڑھی شے، یا بارش جتھے زیادہ ہوئے ادھر اے 2 فٹ، 3 فٹ، کئی فٹ کراس کری جائے، لیکن کراس نہیں کرنا کہ اوور فلو وچ باقی جڑا زیادہ ہے سی تے اوور فلو چ بگی جاسی۔ تے تکو جی مچھیاں نے بچے بھی سامنے دسنے نے۔ او پونگ۔ پونگا واسطے جناب خوراک بڑی ہے انہاں واسطے جناب، تکو نا بچے جناب چہل پہل کرنے۔ لو جی جناب، اے بھائی ہوراں جناب مچھیاں، اے کنڈیاں شنڈیاں لائیاں نے۔ اج جناب اے سکیاں بن، سکیاں بن بھٹو آصفہ پارک نے نزدیک جناب اتھا آئے آں۔ اے وی لانچ جناب نے بھائی ہوراں نی، ماشاءاللہ اتھا وی سیر سپاٹے نی بڑی سہولت موجود ہے، سپیڈ بوٹ ہے۔ تے دیکھو جناب نظارہ تے اس بننے نا وی، اے جناب واکنگ ٹریک ہے جناب، اتھا لوگ بڑی واک کرنے صبح ٹائم وی شامی وی۔ ہاں جی بھائی جی، مچھی پوڑی ہے؟ کیوں لائیاں نہیں لگسی؟ اچھا، اللہ پر توکل ہے تساں نی جی۔ او مچھوے بھی انہاں نے یا ہور کسے نے؟ مچھوے نا حساب ہی کوئی نہیں، انہاں بنیاں پر جڑی کس بھی ادھر بھی اے جناب، ماچھی جناب آئے ہوئے نے۔ ماشاءاللہ جی، یہ دیکھ لو، اے جناب بڑے مزے تے بڑے نظارے نے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس مچھوے سہولت موجود ہے جی۔ پانی نا لیول جناب دیکھ لو، مچھی نی چال ہوئی ہے، چال ہوئی ہے۔ کڈو یارا، توں وی مچھی تے تکاں۔ پانی نا لیول بالکل کتنا؟ 1200 کتنا؟ 37؟ 1237 لیول ہے جی۔ اے دیکھ سکنے ہو بنے پر وی اکے صورت حال ہے۔ 1237 نا لیول ہے جی۔ اس نا مطلب رہ گیا 3 تے 2، 5 فٹ رہ گیا۔ 5، 4.5، 5 فٹ رہ گیا جی۔ اے جناب دیکھ لو نظارہ۔ اے جناب لو جی جناب، اے واکنگ ٹریک ہے، بنہ منگلا بند۔ اتھے لوگ واک کرنے واسطے اچھنے تے ویسے بھی بہت پیارا ویو ہے۔ صبح جناب سیر، دنے بھی سیر، شامی بھی سیر۔ شامی خاص کر بہت زیادہ لوگ آنے۔ تے جناب اتھوں تساں نظارہ کرو اس بورڈا نا۔ شکاری بھی آئے نال بورڈ ہے جی، بس جی۔ اے بورڈ جی ماشاءاللہ، سورج جناب بالکل ہی ڈبنے آلا۔ اے بھائی شکاری نے اتھے جناب۔ اے لو جی، آصفہ بھٹو پارک جی، پارک ہے جا رونقاں کونی، کیونکہ اج ہالیڈے نہیں ہے، اتواریں اور جمعے ہونا اتھے۔ اے پارک ہے جی، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ پارک اور سبزہ ہی سبزہ ہے، میرپور ایریا، فٹبال چوک۔ دیکھ لو جی نظارہ۔ اے جناب بندے نی پوزیشن ہے، دیکھ لو۔ واہ جی واہ۔ او کشتی ہے۔ اے واکنگ ٹریک ہے جی، لوگ سیر کرنے ہیں، بے شمار لوگ شامی آنے ہیں۔ او اگلے قلعے تک جانے ہیں، اپنے کھوکھے تک۔ اے لو جی، منگلا بند نا نظارہ کرو، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ پانی نا بھی لیول دیکھو جی، سمندر ہی سمندر پتہ لگنا ماشاءاللہ جی۔ اے مچھوا، اے بھی سیر سپاٹے واسطے سہولت موجود ہے۔ اے جناب شکاری شکار کرنے پہ لگے ہوئے۔ او لانچ ہے جی، آصفہ بھٹو پارک نا تساں کی نظارہ دسنی ہاں۔ اے لو جی، لو جی، آصفہ بھٹو پارک۔ واہ جی واہ، بہت ہی سبزہ جی ماشاءاللہ، سبزہ ہی سبزہ، بہت سینری اور بڑی گرینی ہے جی، بہت گرینی۔ اے میرپور روڈ آمنی ہے جی، میرپوروں اک جانی ہے تے اک آمنی ہے۔ اے جناب اجے نا جناب ولاگ تساں جناب دیکھو بڑی توجہ نال، بڑی غور نال۔ لوگ آ رہے ہیں، بڑی گہما گہمی شروع ہو گئی ہے جی۔ شامی روزانہ آنے فوٹو سیشن ہونا جناب، تے جناب واک شاک۔ پارکا چ اج رونق کونی، بالکل ہی زیرو ہے، کیونکہ جمعے اور اتواریں رش ہونا، اتھے فی الحال رش کونی جناب۔ لو جی، اے جناب۔ لو جی، سورج بالکل ہی ڈبنے آلا ہے، 2-3 منٹ رہ گئے۔ اے جی سپیڈ بوٹ سی جناب، بندہ ساڑا کھلتے آ، یہ ہمارے نال آیا۔ اے شکاری جناب شکار کرنے پہ لگے ہوئے۔ لو جی، ڈیم نا نظارہ تک، ڈیم تقریباً فل ہو گیا، بس 2-3 فٹ، 4 فٹ رہ گیا، فل ہی فل ہے جی۔ اگوں بارش نہ ہوئے تو پھر تو پانی واپس چلا جاسی، اگر بارش ہوئی تو پھر جناب پانی چڑھسی کوئی 2-3 فٹ، 4-5 فٹ پورا ہوسی ظاہر ہے۔ تو لو جناب، اے جناب آصفہ پارک، آصفہ بھٹو پارک، بہت خوبصورت نظارہ، کیا بات ہے جناب۔ لو جی، آخری باری پارک کا نظارہ کرو تے ویڈیو نا جناب اینڈ کرنے ہیں۔ لو جی جناب، آصفہ بھٹو پارک، منگلا ڈیم نا ویو، ویو دیکھو کیسی خوبصورت جگہ جی، ماشاءاللہ۔ بس جی، اینڈ کرساں ویڈیو نا۔ او دنیا آ رہی ہے جی، فوٹو سیشن ہو رہا، کوئی جناب فوٹو چھکنا، کوئی واک کرنا۔ اے جناب لانچ ہے جی، اتھے انہاں نی، اتھے بھی سیر سپاٹے نی سہولت موجود ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے۔ لو جی، یہ جنی رپورٹ یہ ہے کہ پانی صرف 4، 4.5، 5 فٹ رہنا۔ تے جناب، اے تکو جی شہر خوبصورت، کیسا نظارہ ہے۔ او لوک جناب واک کرنے نے، بڈھے ٹھیڑے جوان سب واک کرنے نے، بڑے دوروں واک کری کے اچھنے نے، پسینہ کرنے تے مڑی گڈیاں بہی کے واپس۔ صبح نے ٹائم بڑا رش ہونا اتھے۔ اے جناب واک کرنے نے، اے اتھے بھائی جناب آئس کریم والا۔ ہاں جی، ٹھیک ہے نا کلفیاں نا کم؟ کم ٹھیک ہے کلفیاں نا؟ الحمدللہ۔ گزارا ہوئی جانا؟ شکر ہے مالک نا۔ گزارا ہونا ہے۔ ادھروں چکس۔ اور تو میرپور آئے ہو؟ ہاں جی، میرپور۔ ٹھیک ہو جانا گزارا، کوئی 5-6 ہزار سیل ہو جانی ہے؟ الحمدللہ۔ واہ، اتھے 24 گھنٹے اتھے رہنے ہو؟ نہیں، اتھے آنے آں 3 بجے۔ تے شامی راتی کتنے بجے رہنے ہو؟ 6:30 بجے۔ واہ، کیا بات ہے جناب۔ ٹھیک ہے، مہربانی۔ بس جی، چلو، چلو جی جناب، تکو ہاں جناب، گڈیاں ہی گڈیاں اتھے آئیاں، سکوٹر ہی سکوٹر، بڑے لوک اتھے اچھنے جناب، گڈیاں کھلائی کے تے واک کرنے نے، پسینہ کرنے نے۔ واہ جی واہ، کیا بات ہے، بڑی خوبصورت جگہ جی، بہت کمال۔ آؤ جی بابو صاحب، آؤ جی، آؤ۔ چلو۔ چلو۔ یہ ہوٹل ہے جی، باہر۔ یہ ہوٹل شروع ہو جانا۔ لو جی جناب، او جہاز۔ یہ دکان ہے نا۔ دکان چنگی چلنی ہے، ڈیوٹی دین تے واہ واہ۔ ہاں، یہ ٹھیک ہے، تہاڑے موڑے نا نظام اس نا ماشاءاللہ ٹھیک ہے۔ تقریباً 2-2.5 بجے۔ ہاں۔ دیہاڑی کم نہیں ہونا۔ اے منگلا ٹاور جی، ماشاءاللہ دیکھو جی، منگلا ٹاور۔ کیا بات ہے، بڑا خوبصورت منگلا ٹاور، بہت خوبصورت۔ اگے بھی فش اینڈ فش، بابر خان، بابر خان ہوٹل۔ لو جی، اے بھی نظارہ ڈیم۔ لو جی، اڈا لانچ آ گیا، واہ جی واہ، لانچ اتھا اج بھی جناب بل ہے۔ واہ واہ واہ، رونق بل ہے اتھا۔ جناب، پانی نی نشاندہی کیتی سی، تساں پانی اتھا اچھسی، اے بس تقریباً آ گیا جی، 2-3 فٹ، 4 فٹ ہی رہی گیا۔ اج تک جی اسے مقام پر پہلاں ہی بنائی سی۔ تے جناب دیکھ لو، گراؤنڈ شراؤنڈ ڈبیا، گراؤنڈا تو پانی ٹپی گیا۔ تے جناب اس ٹینکی تک اچھسی تے ٹینکی نے بالکل قریب پجیا پیا اچھنے والا پانی۔ تے جناب انشاءاللہ خیر ہوئی تو اگلی ڈیلی نی روٹین پر دیا کرساں۔ تے اے صورتحال ہے جناب، مختلف پوائنٹاں تو، مختلف جگہ تو سویرے اے ایک پہلا پارٹ جڑا وہ اپنے گراں والے پاسوں بنایا، اے اڈے لانچاں نے پاسوں ویو پوائنٹ، آصفہ بھٹو پارک، تے اے جناب اپنا علاقہ اتھوں وی تکو، اے کھاڑک ڈیک، تے جناب پانی بس تھوڑا جہا اذاناں ہونیاں۔ لو جی، ادھر ہی پانی پانی ہو گیا۔ او نکے نہانے جے جال مارنے نے جی، ماشاءاللہ۔ پانی اس دیوار تک اچھسی، ادھروں اس ٹینکی تک۔ تے اے صورت حال ہے جناب۔ پانی جناب بالکل یہ دیکھ لو جی، پانی ہے نا جناب، بڑا نظارہ۔ منگلا ڈیم کی فی الحال اج 2 دن کوئی خطرہ نہیں، اگر پانی زیادہ بارشاں وین تے پانی زیادہ چڑھے تے پھر خطرہ جڑی مقامی آبادیاں انہاں واسطے، نزدیک نزدیک جڑے گھر نے انہاں واسطے خطرہ، بلکہ خاص کر کلکوٹھا، ساڑا کھاڑک نا ایریا یا اس ڈیم نے نزدیک جڑے بھی آبادیاں نے انہاں واسطے خطرہ فی الحال تے کوئی نہیں، لیکن کہ 2-3 فٹ پانی ہور چڑھسی، 4 فٹ ہور رہنا تے پھر خطرہ ہوئی سکنا۔